السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہوسی؟ تساں ݙیہدے پئے وے، میں دنیا دا ودو۔ سستے ریل چینل کوں ݙیہدے پئے وے، آکھ ویلھا اڳتے ہیں۔ ایہو سستے ریل؟ ہاں۔ ایہو سستے ریل ݙے کے میں دنیا دا۔ اچھا، کیا کریندے پئے ہیں ہݨ؟ ݙس تے سہی یار۔ ایہو پاݨی لیندے پئے ہیں۔ کیا کوں؟ گھاہ کوں، کیکوں؟ تیکوں؟ گھاہ کوں۔ ساکوں ہی ولھیٹی کھڑے جوان۔ اچھا، لائک فالو ضرور کریسو، سامݨے گݙی ہل مریندا ودے۔ اے ابے کوں ݙیکھی متݨ آ ونڄے پچھوں، ولاگنگ سٹارٹ تھی ویسی پچھے۔ ابا کہے نہیں۔ دوستو، زمین ڈھنڈ تھیا کھڑے پاݨی کنوں۔ تساں چیک کر گھنو، ماشاءاللہ، اے پھل چیک کر گھنو، ٹریکٹر اوں پاسے چلدا کھڑے۔ لائک ضرور کریسو۔ توں لئی کھڑے پاݨی وے؟ کہہ رہا۔ پچھے۔ توں لا گھن تاں پچھے میں ہی لیساں۔ اچھا۔ اڄ ساݙے کنوں دھپ نکتھے۔ سجھ آہدن یا دھپ آہدن؟ سجھ، سجھ۔ ماشاءاللہ، بادل غائب تھی ڳئن۔ دعا کیتا کرو کہ سورج نکلے ہر روز۔ اے مرے، ہر روز، ہر روز، ہر روز سورج نکلے۔ ماشاءاللہ، ٹرک اساں اتھے ہی کم کریندے کھڑے ہاسے، پاݨی لیندے کھڑے ہاسے۔ لائک ضرور کریسو، فالو ضرور کریسو، سارے دوست ٹھیک ہوسو، احباب خیریت نال ہوسو۔ پیٹر دا شودے دا دھواں ݙیہدے پئے وے۔ او جیویں کوئی اوندا مریض گھری ہے، پتہ نہیں کیہاں بیماری سی۔ اے ݙیکھ گھنو۔ پتہ نہیں کیا مسئلہ ہی سی وے سوتر۔ یار، نقصان تے نقصان کریندا پئے۔ تیکوں تمیز شرم۔ چس ݙیندن، چس ݙیندن جوان۔ اچھا، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے۔ جوان سرمی دا ٻوٹا بھن گھندے، چس ݙیندے پئن شودے کوں۔ میں پتہ نہیں ہݨ کیا کراں، کجھ چس آیا کھڑے، میں ہݨ کیا کر سڳداں؟ سوتر دھاندا نہیں میں بھائی۔ سردی ہے۔ اے کہنا تیݙے جو شیراں کوں کنے سردی لڳسی۔ توں کمبلے ستا پیا رہندا، واپسی سردی ولا ݙتی پیا رہندے۔ اچھا۔ ہاں۔ اچھا دوستو، اے حال ہے ساݙے ایریے دا۔ ماشاءاللہ دوستو، میݙا چھوٹا کزن جیڑھا ہے تاں کجا کڈھیندا پئے، ݙیہدے پئے وے۔ لائک ضرور کر چھوڑیسو، چھوٹا جیہاں ٻال ہے شودا۔ میں کوں آہدا ہی کھڑا، ہٹ ونڄ اتھوں کنوں، متاں کھاݙے اچ ڈھہے پوویں۔ تے صاف ستھرا کر۔ کزن اپݨے کوٹ کوں دھاندا پئے، ماشاءاللہ، کوٹ چیک کر گھنو ایندا۔ خوبصورت کوٹ اسی۔ حال وے ستھرا تھیندا پیا کینو؟ اچھا۔ او آکھدن آپ دھووو۔ اچھا، رن گھن آؤ۔ پچھے انہاں کوں آکھو گھن ݙیوو ساکوں۔ آکھ ویلھا انہیں کوں۔ ہاں۔ اے کیارا دوستو تھیا پئے، تھوڑا تھوڑا رہندے او ککریں دے نال۔ دھپ ہے تاں ہوں واسطے صحیح ریپوٹیشن نہیں آندا پیا تہاݙے کیمرے دا۔ سوتر دا کوٹ ہی ستھرا تھیندا پئے۔ دوستو، گھاہ سلو سلو تھیندا پیا ہئی، تہوں واسطے اساں آکھے چلو پاݨی لا ݙیووں گھاہ کوں۔ ماشاءاللہ پاݨی لڳدا کھڑے سی۔ پیٹر دا دھواں ݙیکھ گھنو، ݙوڑا تھیا کھڑے سی۔ سرو گھاہ دا اے پھر چس کینی، سرو گھاہ صحیح طرح میں کینی تھیندا پیا۔ پیٹر دا شور ہے، میں تہوں واسطے آپ ہی زور لیندا کھڑاں تاکہ آواز آسانی نال تہاکوں سݨیجے۔ بھا دا بالکل چس کینی ہے پھرے۔ کوئی کھاد دی کمی ہے، پتہ نہیں کیہاں کمی ہے، لیکن گھا دی چس کینی ہے پھرے۔ دھوپ ہی نکتھا پئے تھوڑا تھوڑا، بادل ہی ہن پئے ہوئے، ٻال ہی ودن تھئے۔ ماشاءاللہ، ایوری ون ولاگ ہے۔ چینل کوں لائک، فالو ضرور کریسو، سبسکرائب، ہر شے بٹن ضرور دبا ݙیسو۔ اے اتھوں سارا گھا لتڑیا کھڑے، اے لین تے، اے لین تے۔ اتھوں ٹریکٹر ٹپدا ہے، ٹریکٹر۔ ماشاءاللہ، اے سرمی دا پھل چیک کر گھنو۔ ہر شے اوکے، پوٹیشن بالکل ٹھیک۔